Episode where Otko Obah. Otko Obah. A platform dedicated to discussing ideas that affect our society the most. Why are you getting tired? Culture. Then the voice of storytelling. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Episode where the man team. Waxaan joognaa magaalada Burco ee magaalada madaxda gobolka Togdheer. Caro waxaan ugu talagalay runtii in anigoo safar ahaayo laba gobol u dhexeeyey inaanan magaalada dhaafinilaan dadkaysa sii aragno oo aan sii sheekaysano oo barnaamij noocan oo kale isugu nimaadno. Waxaan ugu talagalay barnaamijkan inuu noqdo mid furan oo aan dhinaca keliya ka soconin ee idinka laftiinu aad nagala qayb qaadataan. Waa hagaag abwaankiisa kale ku soo dhowo barnaamijka. Magaaladaadii baynu sheekaysanaynaa caawa adiga matelaya markaad xaggan fadhido, laakiin dhammaantood way nagala qayb qaadan doonaa mudiyabeyna. Burco waxaa la dhahday inta badan waa magaaladii afkaba la dhahdayo, hadalka laguma gaaro, dacaayada laguma gaaro, magac bixinta laguma gaaro. Susada maaha. Kaysu sababta aan arrintaa uga hadlaya waxa weeyaan inta badan bulsho ahaan runtii waana mushkiladaynu leenahay oo qofku inta uu leeyahay ayaa magacna uga dhigaa oo qof laangara ah, hebel laangara la odhanaya, qof wax kale ka qadin hebel waxaa hebelaya waxaa bulshada soomaalida aad bixintaa caan ugu tahay. Dhan marka la eegana dee waa tacadi qof binaadan aad ku sameynayso. Waxa kale oo adiga laftaada dabinkaa marbaad ku dhacday oo saw la garan maayo maansaleeda ayaad hadal tiray, hadalkii faraliyuceyd waxaa ka soo noqotay. Su-aaligu waad mahadsan tahay. Marka hore baa ku soo dhowo layagdinaa baa quruxda badan ee aftahamada lahayd ee kastoo ilaa sugayni laynaanay soo bixiya caawa oo ugu baaqdaartay. Haddana way noo fadhiyaan anigu barnaamijka si gaara ugu martay ugu martiqaadkiisa kuma yihiin, laakiin dhammaanteen waa ku marti qaadan lahay. Barnaamijka aad caanoobay ee ah in soomaalida inta badan ay dadka ay ku turmaan ama ay ku arkaan inay waxoogaa sida loo badan yahay ay ka duwan yihiin, si kastaba ha u ahaato ama ha u muuqato ay asxaabtii ku arkaan, waxay isku dayeen inay magac ugu bixiyaan ama ay u arkaan inay ku dhaliilaan. Marka uu maasa jirtay oo aada u kooban maasada waxaa kaga hadlayay xoga tusaalayntu anagoo tusaalayntii wada oo ay muuqday qofku xoga tusaalayn inta badan cabirbay nu haysanaa ayna ku jaangoyno maaragtay aragtiyaha nolosha. Waxaan u haystay cabirka markaan odhanayay gabadha waxaa ku soo daray inay labada wey goof yihiin gabadha duntoono koobaada lolya hadday koolano loo keeno waxaan ugu kala gaadan karin soona karan maayo. Waxaan qabay markaa haddii nin ama gabadh aan indhaha waxba ka arkayno aragana fakaa doorashada quruxda waxba kama xilnamaas maamarka oo haddii qof fool iyo qof qurux badan marba kii loo keena isagoo iskugeyn baa ka fahamsanaa jirdu waxoogaa waynu arki doonaa. Waxay ku soo noqday markaa dareen bulsho, runtii waa dareenkii ugu dabaqa badnaa inta sugaan tirinayay, waa dareenkii waa ka garaabay, mahaligelin baa ka bixiyey, xaal baa ka bixiyey. Weli waxaan isku dayey in markii dambe aan sugaan kale ku cabiro weli kastoo sugaantaan tirineen inaan kaga falceliya, laakiin way isoo socotaa, waayo sawirkii waa mala urursanayaa iyo dadka usee waga fahm waxba qiimayaan. Marka idan ka mid ah hablaha naafada ah oo qorta waa isoo qorta waxaad samaysay gaf waayo bini-aadamku in loo kariyo kama arka nin kaloo saaxiib nahayosna kooxdaas ka mid ah doontu si faraba u dhacday oo sawirkii usoo qoray. Ani haddii aad ii geyso goobaataas iyo gabadha qoraba saraaba gabdhood oo kale gabadh maaragtay waxoogaaba da-deeda oo kale ta lafteeda iyada lafteeda waxaa ku jira in la kala mumaysiya dadkaas dabaaraha saaba ma fiicna. Kaba bilaali ii geey inaan kala baran kari waayo
قف إلى هاي سكرت يا يسوع إلى هاي سكرت يا رب تعبا كل واحد مغري يا رب عزيمة سلام إلى هاي سكرت ويحكي كل منا أول ما تجي التاجر سيسو يا التاجر سيسو يتحكي من رأله لكن هو بعنا إن ما رتاح سبحان أبو قيم يسوع تجوا بعنا and وكان تواب من يسوع شيء تسي أنت تعرف هذا ciidow koobta waxa horeysa waxa laba qof oo dhex maray lagu tumay gaafka waxa laba qof oo dhex maray lagu tumay gaafka ee guriga la yimid markay gogol wadaagaan iyo gadaha laga magan yahay soo la garan maayo shanta goor saaraha waxa lagu kala gooyay ay u soo kala garan saacad kala gaar ah way sareeyinaana ku gudbin way sareeyinaana ku gudbin soo la garan maayo I am going to go to the house. تقصينا واحد لوكرا وكرا كويس هداني حفظك إيوه هداني حفظك يتبع لك عسيني كذب إني أقول تلو تحسن لك رأي مايو كجلة سياسية هديلو رفض تذكرين قرار من هو كي بدون أي كفرتك واحد كريم رسول لك رأي مايو كم من أراني وكم من جدول كم كروك تك على يا شيء هدي ما هذا اللي يبقى ما هذا اللي يبقى كعوتي سو كعوت ما ترى كموية تلاصق and نلقي بنا بس صار فريدة كل جول and أنا كو وده آخر عميلة بس صار فريدة أو ده يشان كده لكن نلقي تحت فريدة روتي بحشرة موضوع كبير زي كو ده وقت يكشرة أيام ثانية كده oo ah xiligii uu qofku lamaanihiisa hadsan yahay ama ku guulaysto ama ku guuldareysto ha ka xumaado ama ragga dayntii dhowr loo dhameeyey qaar leh xasaasaad dhiibanaya iyaguna deba hawluhu day wataan koli waqtigaasi waa waqti xasaasiya oo ay tahay qofku inuu waxyaabo badan eego khibrad badan oo runtii dee ay tahay inuu dadka kale waraysto مجرد ميلا عامة أو إنه كله إندونيسيا أما ماليزيا بده يبقى كرمال إنت عالي لغرف إسكوتسن بحلاوترا ميل كورس بحلاوترا ودولة دولتها كورس كذا سوق عطان شهادة أساسية إلا شهادة ده سوق عطان لغرف طفي إسكوتسنية مثال جريتي كران أو متي كران محكمة دولية كورينكا فحنا دولي كهلا قلدوني أن كنت يسوت رسول عربي واحد شفت وحياة بعد ذلك كلاجية في وقت الشكران سيجي كنت نعمل قف إسكي إيجي وحوي يعني تبرا المصافة أي من كلام غيين وهي من بعد الشغل ولذا أهل قد يمكن الشغل في السوشيال ميديا قف أستراليا شغل اللي خف عاو نقوم برعات شغل عشان كسانة يتصال وانا قرني قولي سيمن دوناني يوضح وقرني سان كلمة ما نشاها قبل ليلة أما صلى إلى عرجين أما شبيتها ميراها شبيتها هيا ضم قصوة أيتها بل كهاد يستيق أقول السؤال مع صنطحي أنتي موضوع عاسي وموضوع هذا المهيئة أنا اللي يرضو أنت بغن حلقي كترة شكرا سيقا waxaan iga kartay iyo kara maqan ama iyo wada jooga dibadda ay ka tagaan oo midon ka qabto waxa iyo waa lagay noosh marka adka tobaya
marka maasada la yiraahdo ciira ciir waxa weeye waa meere jupiter meelaha shanaad waxaanu ka wuuway baada baa qoraxeed ku kamid yahay waxa la yiraahdaa ilaa 1300 oo ka ballaaran yahay dhulka marka loo eego waxa jira marka nin baa marka wuxuu jeclaa gabadh dabada ka aaday habeenkii wuxuu ka bixi jiray marka meel tulaa markii dambe aaday markii dareenka ku batay midda ku badatay dabeedna matuulada marka habeenkii marka dadku yimaadaan in la sheekaysanayo isagoo wuxuu ku bixi jiray banaanka banaanka ma boqdo wuxuu cirku eegi jiray dabeedku daawada wuxuu arkaa xidigtaas oo intii halkaa ka timid galbeed habeen kasta oo socota خيال قصه استملاوه والله حدقتها سو كره حتى الهي كا دغي لها واحد ادي له حبيب والله تكلم بالله قلبت بيدرا عدو يربطي حتى ما كنت شايف كل فيها دوت كوري لي ديالك جبتي وقت دبا تنحي روح ما كي دبا وتويدي استصل نو حدك هيا كا دغي ما كا دغي حبيب والله كا وين خاصك كدا دا سو سو جدو وبيا وداوني حدك xidiga kale xidigta waa koor uu tahay waa meel aan laakiin xidig buu ahaa dadaw tahay habeenkii dambe wuxuu isku geystay inuu iyada fariin u dhigto kuraado maqoroodo oo fariin faro iyada u dirsado marka waxay oranaysaa maasadu ee jir buu la hadlaya wuxuu leeyahay jir yahay heegada carartee galbeedu carrowda dheela loogahay adaa ku aweeya meel qosoblo ishaaba ku hoydo hooy cafle xusuusayni gurigeedii oo udgoon oo loo sii gogleeyay xidigtu tabayso ka rooni adaa ku aweeya meel qosoblo ishaaba ku hoydo hooy cafle caynkaaga hadaan u caydo dila hadaan cawaday cirka marilaa cilada ma dhigtay hadaan cawaday cirka marilaa intaan ku arxeera aad ka saraan arriga yurub gaarilaa cadido midan calmadee ka sheeg hogaantan xaruunsan lahaa ciyoota oo cidada ma dhigtay in la cawday ha ku yihi hadma la ciyaari ciirtiraa oosan xidigaysataa caawo iyadii buu la hadlaya waxbuu ka codsanaya inay fariin ka qaada marka wuxuu codsan xidiga haysataa caawo carshiga nuurkan cod dheer u dirtee xuduudtan jeclaa caway isu tago casaankiiyo nuurka aad mariyo adoon cawaray tag cawdeedo laxjacu ka qabaa xidigtaas hadday ku soo dhawaatay in iyadu wax yeelayso midna xulay adigu wax cawaray inoo dhibaato gaarsiinay tag cawdeedo casaankiiyo nuurka aad mariyo adoon cawaray tag cawdeedo xataa nagu sheeg culumta nafto jacayl camiraa curuuqda dego cishqaa halakii cilmo kala dho awiyo cashar wuu ka caan waaye billaahi caleeg haddeer cararo diyaarad cabaysan raacaawo caash iyo geli laba cadfoon badano ka cowdi dhee caasha qaa helay laakiin waxaan ka hadlayaa tusaale ahaan waxaad leedahay maasi kaloo dhahay xus jacayl arrintaa aad baan u jeclaa iyadu marka bay ka hadlaysaa mawduucana kala maqnaanshaha laakiin si aada u qoto dheer oo ma garanaysaa qurx badan qurx badan oo fashax badan ku duugan yahay hore miyaad u maqashay xus jacayl may soo maa haye dhagwaan xus jacayl dhalinyarada jacaylka badankooda ismaqaana way isku baadata caawa dee halka wax inbay jooga fankii maxaanu jira may fan bay yidhahda qoladan codka waxbaa joogeen wuxuu odhanayaa gabayga waxaa la yidhahdaa xus jacayl sugaantu inta badan waa qiso dhababaa la yidhahdaa qolooyinka isjecel baa inta badan dareenkooda ka samaynaa sugaalta markaad qisadiisu aad bay u dheertay laakiin waxaan doonayaa inaad sugaaltan idin miceeda idinku inta fahantaa dareenka qotoda dheer lay xambaarsan tahay weliba kaa maqnaashaa marka la yimaado xilligi waxaan ugu jeedaa ay badnaayeen maaragtay isgaarsiintu ay badan xaryaada qaar badan ay kala laalan yihiin kala maqan yihiin ka qorayka kalaalan buuliba goga u sii dhahay gabeen wuxuu odhanayaa qalbi xaran xasuusa muray laba qurbigu seexdo xamil caasho wadna kuu xafidan hedo kuumay xusku hayshaa xamil kuwa awleen xisad ugu naaha iyadoo ka xararaabisa kugu xanaashaaya sidiiba xusuusuu gabaatan iyo xataay k
كوفر حكمها لي حل الذي يحدي هاي فيسا أبغى تقول حضير عيا أديك أنا هون أبغى حسرة حرا خضي لي حرا العيلة جودي أنا خلي هالكي لي حركة دي الله فيها فرق حركة ذي النص سونيها للسوي هذي هي حاد اللي بركاك هل ما هم نوم من ده لو حي يسيبي هم نشر سنين يجمع سنة حاوي كوكا صاح صوتو كوكا صاح صوتو قلبه واحد ما لي يعني كوكا صاح صوتو قلبه واحد ما لي يعني كم واحد من أول سنة هلكم كم قرايب حصار ترى ليك أنا هو حاسس بالدنيا والأديني هفر الحاور لو شيء حكمة صدق في فرح إذا بركينا حق حرك قرايب عقبتا هي حاكم وقت كيا ويكون واحد حاسي كرت حريين كسيري كان يروح جالتا حملي وعي حلي أبو بيسوع دي على فوي حيط حلي ما بحضرنا كلاب صوح الحضريس هي ورحق قال هذا يسوح وقف في ناسير كحمالي كان يروح جالتا حملي وعي حلي كيسو قاسك رقع حركة يوني يا ما نيجا سنحكي الكحية كبغا كان حمالي كان يروح جالتا حملي وعي هلو احنا غيرهم نرسو علمه تعرف لكن يكون بهاي تأديهم حيث يسوع كان سيرجع حركة ذيولة إما رجع سنحو كحيث كدقن كنا حنانا كنا يروح على تحمل وعي حرم يري حكينا بصدق حرب حيرة يبارون هذا بعض إشارات كي كمان من حسين تيسا حنانا كنا يروح على تحمل وعي حالا بعد هذا نقرأ سورة بني سيد ورح كأنس عرف نصدق حنانا كنا يروح على تحمل وعي بالي أنتي تهاي أنا استبع عشناي بان أي أصير دبوي في الفنيس ثم رحلة ديكو هي دي قبر يعني حقول هاي مكان يفتح الله جاتكم أخي أرطا كيف يسوع حمل رضا هنا صح هي حكاية قبرتي هي حكاية قبر دي تلف كاية وصوكر عيا وحكاية تروح على الأرض غنا وصوت شعيرك كجيل ما يسيس سوي شعيرك الموسك بني شعيرك الصوت كجيل ما يسيس وحكاية قبرتي هي حكاية تروتي وادرك تيو مالك لا تكون مغريبيون يا أبو صقر أي مسج كي أبو صقر بكا قيت هالسو ما دام رجع هو هناك سنين الله رجع هي نروح ما يني صلاة عليه حسابات كنا عاصب بيجت كل أصل الباب هاي نروح فلنا وارجع للاب كم يقبلوا في صلاة هاي ديني لابتي يوم أردت حمل كم طر حمل كم واحد إلى هذا قرب حقوق إم كلفتي سؤال استعمال لح لو استعمال كريم ممكن إذا كان إذا لقيه حاليا، بكا قلب كل جو إلى عشان قلب كواح فدت لي ذوق وامي، حس كواح جام كواح ولا حس بقولناها، يذوق حرب ما نصف كواح عشان، شعر كي يو هي تقول تسي هي ما تروش يا جاي، ده الحسابات كبيرات وحبي وحبي يا صما، إن الحسابات كلا كلا اللي هو صار كلا اللي هو شعر كلا حسيب يوم كتصور اللي هو يعني، كوكو قرحت ذي. بسم الله السلام عليكم ورحمة الله وبركاته حبيب في عن إسماعيل يا حلتي سكوانكا يا مدرشة عيد الدين صاد الله السلام يا إسماعيل عليه برعوك سلبو إلا يوم ربنا إلا شبع هذا الشيء كل شعب تبغى الأركيني سكوان أديك إسماعيل هام وحكوي الدين يا بري قلبي إلا بري بعد إيرق قديا إلا عرق أبان إرادة برعو واحد كامل سنين يا بري أنا هين يحيالي كبر عصبة بالنوير يفتي واحد برعك أنا هراء ومغلي جفتي لك هذا عرقتي مكا يوحى مغلي جفتي برعه وبينه وبين مكا تمي برعه السلام عليكم وانكم سلامي سؤالا هيا والله بو سؤال شكو بعد حويا أنا تسمي سو عطك أباح محكوك اللي فيه سؤال شكو بعد هيا أنا وحويا واحد تسمي سي برنامج لره وليقى قرسدي marka barnaamijka cabsigiisa maxaad u sameey weydayo barnaamijka uu aan guursadeeyo guuri jacaylka lagu arko bismillaahirrahmaanirrahiim oo horeen walaal ismaaciil iyo walaalkiisa kaysa galay albaad iyo doon salaamaya ismaaciil isaga waxa uu xulay gobolka gobolkaaga iyo marlabaad iyo mustaxaad iyo afraad ku soo dhawow abwaankana xulay qanaab weyn waxa kamid qaad ku raqday taageerayaashaadi inta ka badii taashid wax noqonaysa dad baa jira aqliyastay مين استطعكم كانوا كعقل يستين وحكي عقل يسوي حلا تعال تعال وكل عاقفك أنت وحلا يقان دليل يرضي وحاء وياه وكل عا وحن قبائل شفته وقت تعال خلصي سجب حين شفته أبوان ضد كا وحلا يقانو تعال يكوي نادي وحلا يقانو ولي بأول كري وياي إذا تعال ضشة كسال ما تعال سوي
حوي قد حاله قدوي سيدك يا الله إذا مكيله إسماعيل يو كيسة وسلام يا يا مرت شرف طبعا شو عشي يو حويدين يا كيسة أيوة فلنتي هي الكهرة ما بشر كيسي أنا ما دعوة فيها لي هل كي كنت مريسي ما حد سوي كل هذا السي هذا هو حيوان مولود كيسجراي وابوان كيدي مرة معانا كيدي كل أريج معانا كيدي يقول ما حال وانا ابوان كيدي وانا بتباري هايدي كل أنا سؤال بعد غلا سؤال عن غلا واحد تاعي دائما كين خلاص غض حيوان السمايا لو غض منهم بقى أنا واحد شان هذا مقطع الكوبا تاع سؤال سؤال تاعي هذي متقطع الكوبا تاع لو ترى داي ميبي ديني كان وعلا وحال هي يابان وكسي تيستو اما الرساله كان عندكم على بشير ابو صباح حسين دلك على ابو صباح حسين جريتي انا كان شاشه طبعاً واحد تاعي دي هدي لي كوركولينا واسيورا دا هدي دلي على بشير ابو صباح قطاني بلاريت اي حاجه بتطرق لي أنا بوميا قبل لا أنت بتماشى قبل زين ما حاكم ده مع الله ما حنا وش شيء هذا. فهم ويدينا هوار. أنت قبل سألت ما حياهي الواحد عبد رعو أبا وسيدي لبا قبل الله بارك لكن قال أهم رعو أتكلم عن السليل وبينومي وارتوح عندوني يدين عن إفتيميو دي برعو ما أنتي قمهرس هي برعو ما قال لدي محل الأصف كيكو بادني ما دماها كي لباد ماها كي طغنات ماها عليكو يارو إيان عليكو يمكن كنت لك بول كنت دور جربة لبيت dadkii iyo kaftankeeda iyo erey bixinteeda ka kahadeenay waxa cusba runtii waa bulsho aan aad u jecelahay midnimadeen aniga maskaxdayda ma kan barxo ka fikiraa dad midtida isku duuban ya oo maanta hadii la soo hadal qaado aan arin barxo xusaysaa ay dhinac ka wada istaagayaan xaq laga yeelo magaalooyinka kale inay dhexdooda xaafad xaafad u sii qaybiyaan ama laakiin barxo marka la marayo أنا أصور كان كايستا واحد وين بتدمو ما برعوا حاجة ترى ما برعوا حاجة شتي أنا إن اللي يا ثابتوا كل على هاي لكن سؤال سؤال كلام دكتور واحد قلت له واحد كان من سنين وبينومي تصحيح حديث لي أنا لسه سؤال شيء أنت ودي سي برنامج كول اللي يقول سبي فحنا نيجي ضبط بدل واحد اللي يسمي سؤال شيء ودي سي وهي صعب فلان بالمغلي من مودين أفر برع ولما ننقه أنا أصور كمان كم سكحنا بحاجة ده يعني برع على ضيق هكذا نمو يعني كذا نصح كيش نمو قفي بلا كذا عادي يا اللي بيقول سكره يا هو شعري درتي يدي وحنا قن كره يا هو مالي تيجي شو بخل خليك أنت مو كيش بدي لك هو تهوى بوات بين إنسان يا مركا تكلي يلو بس حدك صور على جوتو أتاس إنت كلاد أدب أنا وقنا برعوا حي برسول معها إن ثانو منو قلي دونا موضوع ها برعوا هي وليك جوسي إن أدنى قلت شو أقوله إن برنامج هو وليك جوسي سيد سبب ما حمد أنا نقول عن عن ده أما ألف فيه أما وحني هو ده لحي أما هو ده لحي واشي كوي بدك تجي استيار شهري صدره مركا دم بال إن يرو ففاينا كبحيو برنامج هو اللي جدوس اللي مرحب باللعب ماي صمت كلا ولا كل ناحية تبنكي والحكومة اللي عم يحب قراءة أنتي نكرانس مكا لا ولا كل ناحية تبنكي معلنا بسكا بور الكوتش بسكا هيستمر ما هنا ووقت يقولون أكسد قطب كرياتيف كي يا هو هلا مور كي هو عريو ومر بور الكوتش ربع كده بسكا شيء تقول كده بسكا واحد هيساني كده بسكا بلا أحسن كده مكا معلنا بحيصور على فكرة أنا يودد بدل واحد شراء مش لذا بدن بعين هيست حاجة شو كان سيقول كهذي نمر كده مركا برشة ده إنت بدن كم هو رمان شب كده قف ولي ما قال بوس العيا صديق بستان بوس دي سو ممكن أنا أسمع مشكلة مشاكل لذا بدن بعيد لكن لا كمان هذا وينس كعيبة أو ولي برشة أهم في سومال الآن أما هذي سومال لذا وهو يكون فر لو خيبي تذكر كون فروي نيجي فر فري ما كنا قتني كون هما ويجي بوده ما هو في السطح
ويجب في فري صوت التونتين أمون كرتا يا لكن ويجب في فري ويكا هذا ما حسا يقول عنه حسا يسوى مري إنه جميع هي حاجة سهل واحد مودا رئيس مال لانين لقى نبضة نشيدنية مركز نبضتين يكوه رمان وحالي وقضع يعني إهل بالأي إيغا وحان إهل قديدين با أيا لقى بعيسين لوني يجد أكم شيكي كرية هذا هو حسك عالية يا مركا والليل حاجة والليل في فري هي مضبع في الصلاة مركا شكوي كان مركا عن صوب قري وحن صوب قري مركا حين سيس ما هو يسين أخف فيها يشيكو كل عضي قف أي ده حرير كده حي ولا جورس لي أما بس جورس لي ده دنيا هي إلى سوى ذلك شيء كذا هل كاسك بلعب تلعب في الليل حتوي قرا لما كنا كسوب بنشري لو كاس الموضوع سعتي شكوي كوي تفضل بسوي كذي هي وأحلى جاي يا بنتي نبضنا إن أحتاج ستان بسوي كتان لبا شيكو لكن صبرت على كلام عوالي هوي أنا دامه وشيكو يكون نسكو دي يجي هني تو دبا فحن سكو دينا إن كل بامير ت شادقوني أو كده بنقولها إن عن تكلم وده وراح كلو شفت نتكلم واحد يدنا دعية هذا روح العلا برشلين ولا الوالد كلي يقولي دعية هذا بدوره تدنا فارجي أما حليمة دي مريعة مقاعد وبرضو شوفت استقباله حلو نتكلم حين أيضا أوكي إسلامي ولا أي دعية هذا بدور يقفنا هذا دور ما يا تدور اللي قال هذا أوكي يقولي أو يقولي أنا بتدي بع يقول تري دعية هذا بدور تعال على تعالي من اللي بتكلم مركها قف مركها يسوق ولا تجان وحيتا مرحلة كلا أو مرحلة قف مركها سمين يوم مركها يقف كي كلا تجان سويا سوق كل دول الأول واحد شري كنت قف وينول كوه نفس الوقت يكسر رسمة فكسر ذي مركها سمر الحمد لله وكون دعيني مثلا كلا بتهاي سدى سوقنا هولي سوق كلا نقف سدى كاس هو كبو من عكس نيس لو في عنا إن شاء الله إنه لكن واحد شراء كون أن صبر ما قط صلما وكو أنت بدن أي شيء كوي كأيوه سها صلما لنا بعرس أي فنكي أنت بدن كسويسين هي وقف على عري صبر أن صبر قف كي ولي كذا ما هذا يا لكن لا بس قف صلما كو أن صبر لفت القارب واحد شراء أن وحبك في كلاذين عن دبتوك سنين أما عن ملاك فلقدين أما عن دبين با مركب شلوي بديه قالوا حشرة يدلفتو دش دعوة وقفكم مركب سنت وعيو وأنا وين أبو بدن تيرن تي قفكم مركب سنت وعيو قف في كلاذ كوين عنيا مركب وعيو ولا بان وعاب سيكولوجي كلويا قف بكوين عنيا قف محي وعيو كوين عنيا هذا ما مركب روش عليه بلقيا بمركب متكلك حيصل إن وحي قف في راو دائما كلنا نقول عسيس marka waxa dhici karta in aad naftaada culays saarto oo aad depression ba ku dhici kara qulub ba ku dhici kara walba haar ba ku dhici kara marka waxyaabaha ka dhashay kamid tahay waxyaabaha kale lagu dambeeyo dadka qaar ba sidii tan isu dambeeya dabo ku mil gaar oo arka laakiin aan ugu tiyahay waxa weyn uu qofkii marka uu qofkii waayo uu markaba qof cusub wada ragtin dadna caasoma ya qof weey isla markaba qof cusub ayu galiya isaga waxa uu tahay dabuq meel gaar ah laakiin runti caafimaad ma waxa fiican qof waxa hadda silcayo oo depression ku dhacay oo ku dhaco way la dheeratay oo mowduuc runti aan aad u jeclahay mowduuc aas laftiisa waxa ku jira wax la yiraahdo isadoonsiga neef kaysu aanu calaamisay jacaylka intiisa badan waxaan u naqaanaa isadoons waad beenin kartaa hadda doonisa قف واحد قف خلايا دارين هي سبون تعدي عنه استعماله ما كنت دارين قف كانوا كير شعي دارين يا قف كم قرن صار شفية أو وحن قرن يا مد دليلت كم إذا أنا صحبتنا هيو أدون سجاس أو كذا دون سجاس مشكلة في سوى حوي يا مصالح هم قف كم بقي هذا يا وكعب سنة يا ولا سوى عيب بسوى كم فديو كلي سوى كرا عيسى مغير سر عيسى هي إما بس شيء إني مشان فدي أنا بحيد isagoo baqaya oo gilbiisiga gariiraya ayuu isku oranayaa walaal iga tahay waxba meesha kama socdaan yaani su'aalaha la weydiin ka jawaabay yaa in oo baad baxday oo gibli ma safartay walaal iga tahay ayay dhimatay magaran saxayba jiray marka gumeysi ayaguna kala baa ku jiraa ayaa ku jiraa waa waxa la ilaahay uu gartay santoosiga hanu marka hadii uu ka aadtan ayaan ayaa ka soo jeeda qofna xaq ku maray يا إذا دون سنعس
تقول كيف بينه وده بس شيء فلاينه وين ده حاجة هو مريض هنا في الله تكسر حاله تلو حلو بس تمشينه تلو كوفك كله كي يلي بينه نور شيء نخ سمع أركا إن سرهم ما صار له راح أفضل شيء أيوة أقول كلفتي سلي وموضوع عصير يقول في يوم زاح سوستي عشان ده دروس ما بدكي سه إن اسمع عيلو بساد شيء شايف واحد كنت كي سلي بتاعنا سواء كان القفك أدوسي وكانوا قفك وقفك الروش يسموه أمدي بتاي بكا لبعطيك دعوة حكم دعوة مركب أنكم نقول برنامج كاقي وليه برسلي بكم دي لفتي سواء أدوسي وحلقي أبا قفك ومركب هوري السمعيو تعدي بدن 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 اللوغة يستقفك واحد شعلا كل شعلا انت بدن سوء دلمي كيساني با قفك كلا مربو ودرين كا ادوس جاي تحمل ويا بس هذا كله بسيبه تبع ترسين الصورة هي النفط الصورة مع عملا با مربو حركها قوستا ويا تبع تلا رئيس جاي تعال أجل وما تروق على كرو الدك دي بوح صن ركي ناوع جيستي أو قفك وكبر صدي وهذا ويني هي قفك نعب كيسين مكانه تبى ترى حين جاء كاسو عودا يوال يقول بس هذا نقف كي وساق سري أو قف كي مسكت كي يا على قبل سني عودا مركا أيوة في وسوق كي سني اللي وسني هاي لكن مركا ما صار كنت أحب متي ما سوي كا يقول طبعا بيا ترى كا برا بيا متي صار هان حلقين قصة قصة مية فهمتي ما راح سوستا قف كم إذا أصحابتي فيسبوك أنت بدأت كا سوايا كا يدك هو قريب ويسك سوتش لأن هبينا دي مركي عوي سوي أنت بنا واحد جاي بتكون رحت عوي سوي على الربضي يكود يا ليرة تسيحته لو ترى وقت يعني وحقول كل شيء يكون بمية بره اللي قاعد صار كله كوكار شيء لما دي مركي قاعد أو حلا صار حريدة إن أنا صحبت فيسبوك يا كم يضحي شكتا لمن عاصه هو عال بدلنا هي سوتنا كام هبين كده بس صور هذا وقت نشيل محل رأي استاتس كله على صوني لما رأى ويشي كري الله لسه ما كان صوني تين هقول ها هو داعي هبين هبين هذا كم إذا مركز تيرن كيو تقتل أيو أي شيء مسلح أي شيء سووا إيه كستو شعل كم ده احتمال يدو صارع إيه كستو نعده يدو صارع تبعتنا ومن حريص وحن حريصة كمان شو تبعتنا مرا سووا مسلح أي شيء كرقتي كرقي متي حافظنا وعلى رتي مركي كرقي عشان الجدار كم ده حصل على مركز تبعتنا هكذا نور التوقع هكذا نور التوقع الرئال من المسوق عليه لما تنصي حين صوت صوت يدور ليك بحضي وعن النفيق كتيري أول عالي سنة اختبار لكي ليك لامبا ماركتا مركي ليك لامبا لكي هذا نوعي بحصتي إذا أتبن بحصوا ما يبقى وكاو حالا ما سيش كي صوت ابتعي وحقول قفك الله قفك المان وقف بريان بلا هذا اللهي لما ترح أي شيء كتير تمر كو حي يهمينك وقرع ضان سبيبتان كادوسي وحكا مدى حقوني سايلة تاسي وحكاستا هذا دون تبقلنا عمو الله شاكيسو هذا دون تو أنا كلية إلى حلا حتى أنت عصدوه قوقلة حتى أذكر قوته قوقلة إذا نقص البوق صوت شوي بركة بركة مو شوي مو قرن تمر كلام قوية وقوة هذية أو قص قص البوق صوت شوي واحد بوق صوت غير وابلو غيري بركة إذا لا فوتي شاب واحد شاب عبيه بلا أنكو شعيرك أنا أقول كل يسكت شوي هبين كهبي كأكو حيلة ناصر وتقريب ما صدق واحد غير هذا أفضل شيء. إذا تروني كورتك تا، إذا نبات قبل مركي النفط حمله وزين كم كان عطوي بريدا بريدا يا وقتك تا. أنا كأعرف هذا مثلاً مركو عيلك فلانتر قفكو شعير كوركو موتيو حكم ده. إنه قفكو أتكتر يعطيه كش عليه. مرة بعد إنه أفكر كعشة يعطوه. مرة صدحات كإنه كوبر ما عطوه كده والله هو بتشعله. مرافقك إنه كوبسي المي ما كان حشة غير صح أنت سيوك إشعال وصوب الاثنين وشجعتي وإحنا حديثنا ككويدي مركع كوا حلا ظهري حلا ظهري حلا ظهري مركب كوي روبس إلى كوي روم كوي ماتا خلق عيل إشي ديو وجدك كم مضاف كعشرة الله كوبو قرطة أنت كوي المي كاسي دو أرحن كامل دافئ أنت ده أنت ده سارتا دوسيات في سويتي أرحن كامل دافئ أنت ده سارتا دوسيات في روسي أذكيسا نفتح على أختبار يوم كاتلو ده عشرة دروس ما بنتكسر
إريكا هو النبر بريكا هو إبل أحد أحد هو بين ما يعرف كونه بشكل دوري ميدل وانتي وهذا كل قرن أحاول فيكوي سي ما أحد يدوي له استريح كذا ك ما هو حاول كتير سلالة شبكي ليو ميتي ليو ما أنت هذيك اللي جاي ربوا لأنه كم كان وصف شو مركز أكو قفوا بعن وقت كنت أنا مركز ويو سوس كذا جوا حان وهاي أذكر ما أنت بس استريح كذا يا ما أحد يدوي له استريح كذا أحمد من هذا النوع أنا إلى الله قولي مصدع قطع حيث لا يملا من واحد ركع كل سورة بعدي مبتي إن إلى نصل الله لك ما يملك ما يمرك تام اللي سك استوى بشرك تاني نفتح على الخطوبة يقول كاتل وضع عشاق على دوس وما يبرد كيسة مركبون كل سعر فكر أوسعي نفتكاي كوتا حبيبي رب المصيحة تاني ويسلف فقير سعر نفتي ندري ماذا لا نحن يلوم حنك حق قف السنة وقريم حك ربطة هذا بوقفه وحصل ده نينتس مسحان هذا ما حكى سيد ولا مرت هاي دكتور تعمل الله الله يسمعك بعد تدي مركبون كل سعر فكر أوسعي نفتكاي كوتا نفط محظوني من سمارة ترى حاول أرتا أنا دفعتي أرجوس جدًا إل كذا برا حكوا سويسا واحد صور إن إحسان فكر جيسي قفيدا إيسي قفيدا واحد أو عن متى واحد يسوع قال سووا ولا جاب كسرية واحد ربع واحد صور هذا إن إحسان فكر جي إيسيو قفيدا نبت واحد صور يكروا وين أفتى إل بحمر وقف نفتح على أفتى وين كاتلو ده عاش هذا الدوس وما بعرفت كيف سه. واحد تري أديك بقى أيام أديك بقى أيام تادير تمنيت كرجال بقى إلى يوم بسيء. تعال يسير كور يا سو صبرك سيسبرك سيسد لا يوش لا يوش كيف سه. أديك بقى أيام تادير تمنيت كرجال بقى إلى يوم بسيء ما أمانة هذه أطلع لين لايت بار إن كرتون بيسا. قفكم أكو كتشعل يعني. أبا وأدارك يسودني كيسو يمر هيك كرسي وأمان ويجون إلى سوق كعيا كوحيلة ده ما أمان ده أبي أبي لا لا يبقى بكتور لبيسا تعال كلا مبتدى ما سوي لي أبي سي حكاكين تعال كلا مبتدى ما سوي لي أبي سي حكاكين أبي أنت وما كتضع أفك إكتك مرة مرة علوة بعملتي أبي سي حكاكين أوما ترين نادو وابو أبيدني إريدين حسين أبيديك صوب تقارنا وإنما يلا واحد كلام قراي عن يكانكا تعال بوما كم قرا أفكر وكنت الفقاتوا أتوصي أموت كأنتي أوما ترين نادو وابو أبيدني إريدين حسين أفكر دويني من شراك الله ما أتوقف كاتو سأتوقف كسبه حتى أفكر كلهم بيسكن لفتي سلقي أنا مسوي شيء تسمع أو أكل كله على لكن حلو ترايو نفتح على فطورنا يقول كاتو وطه عشان كاتو سوق ما بيرقد كيسان واحد تبي لبم كي يجن يشي يجن ده يجن كوبوري كل وقت كيفتي هذا إلى حريدي كنا كوري أبين دم هذا إلى لي ورقد وكتش هذا الماء يذوا بره شبات يفون ترى أنت أقول سريع سين كوري وأنا أقول لك أنا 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 نبغى أن نكلك الثاني، لكن إحنا نقدر ما نيجي نشوفه، إن تاسبيه لودي، وكان نبغى كذا سوق عيوني من هذا البلد يشوفه، ولا كذا قاله، وكان ويقولوا بري بوري اللي تيجي نشوفه، تيجور كي كلامه، تصور تعالى ووالحين، سويش واحد الحين كم ممكن فينا برنامج كم اللي يجي نشوفه، طيب أي على عطوه، هنا بنا الله، إن سفر هذا بسوله ويفتي وحن أدش على ولي يبي على. إلى يرانتي إلى عراق هذا البرنامج هي الصبح هي قدرت مكتوزي أو كنا نبدأ هي ستوصل صباحا أدرش على هذه
iyo tiknoolajiyadiisa soo shaqeeyo AMT FMT SW da magarnaysan ee waxa ku toosay jira ciyaalnimadii walaalni burdo halawday dalta adigu diyaar garoobay oo lahaayeen oo kulul cunay in isku fiitigaysan taana ila hadda ka baxayso bas oo ugu sabay hadal ila isku fiitigaysan marka aadan ila aragay fiisii jira runtii ee taas oo dheer la weynaaday markii dambe aan sheekooyinka qoristooda iyo alifidooda aan ka shaqeynay xirid badan ma ka dhexeeyo markaas saxafada iyo iyada halabuurka kale markaan waqti firaaqo ah oo helay 2019 December 2019 ayaan bilaabay codka ubaxa podcast-ku waxaan ugu talagalay inuu noqdo meel aan aniga iyo intii aan leeyahay asxaabta kalba oo la sheekaysan kartaa aan la sheekaysto iyaguna ay dhegeystaan runtii oo maanta halkan inuu gaaray oo kale aanan runtii marna ba filayn inuu gaaro oo dee 1 million oo download ayaa podcast-ka ku dhacay podcast-ka 1 million oo download runtii dee adduunku way ka calaamadsan yihiin inagoo waliba af-soomaaliga ku hadlo ku baxay runtii waxda qiimo weyn bay noqotay markaa waxay noqotay podcast-ka number one af-soomaaliga ku hadla iyadoo horeysay markaa wadda waxaan aanan filayn noqoto markii dambe iyada ay jiidaysay ba oo barnaamijka soo geliyo kalabaa soo geliyo dadkii markii saddexaad soo weydiiyey anigoo ku talagelin bay inuu noqdo mid dadkoo dhan wada gaara sidiibuu ku weynaaday caaway laga halkan fadhina saddex sano iyo barkid bulshadu imika waxaa la su-aalo badan laisweydiiyo waxaa ka mid a barnaamijka codka ubaxa waxa ugu badan ee ka baxa waa jacayle maxay tahay sababta yacni laga yaaba mawduuca gudin uu jacayl yahay laakiin waxaa ku wada hoos jira tusaale ahaan arrimihii bulshada kala duwanaayo sida bulshadu macaamisho waalidkiiyo caruurta wada hadlaan waaqica taagan shaqo la-aanta qurbajoognimada iyo tahriibka dhammaan waayaheedii oo dhan baa sheekooyinka ku hoysa marka jacayl un ma aha laakiin dee waxa ku hoysaro dhan wada kalamaysa waa sayga unool nahay yaa sayga u wada hadal sayga xidhiidha say xidhiidada u qorqoraan say u samaysmaan waalidka duco iyo habaa waxyaalihii fara badnaayo marka taasi waa taa su-aasha u dambaysa saddexaad idin laweydiiyey xagga dambe waxay maxaa kuugu yaab badnaa laga yaaba ragga inta badan u samaysan in si loola hadlohadii loo fududeeyana bay tiray oo si diraacsan loola hadlana bay kasii daran hadii lagu adkeeyana waxay dhahdaan waad nagu qaylinaysaan soo maa taasi dee waa khibrad garanaysaa shaksiyana anugu kuma raacsani waxaan aaminsanaya labada qof istaanba ita si fiican iyagaa si gaara oo ay u nool yihiin samaysanay ma jirto si guud oo laba qof ay u dhaqmaan inta badan mushkilaha inay haysta waxaa ka mid a waxwada caama baa laga sheekeeyaa hadduu sidaa ku idhaahdo sidaa ku ray haddii sidaa ku tiraa saasi ujeeda wax caama oo noocaas la idhahdaa runtii ma jiro labada qof iyaga xiriirkooda yaqaana iyaga dabeecadooda yaqaana isfaham gaara waa inay yeeshaan oo ay ku wada dhaqmaan taas inta badan xoojiya sida ay bulshada waxay aaminsan tahay iyo wixii ka horeeya su-aasha u dambaysa ahayd maxaa kuugu yaab badnaa inta barnaamijka socday waa laga guursaday waxay gu yaab badnaa waxay waqti in bulshadeedu ay in badan dhibaatooyin badan ay la nool yihiin laakiin aanay ka sheekayn waxay ka soo baxay waxay qof 20 sannadood aan ka sheekayn dhacdo soo martay oo ehelkiisa ugu dhow aanay ogeyn marka koobaad iigu warramay imika sheekada waa laga guursaday qaybta 10aad oo kale iyarka habeenkii kolbadiirka ka dhacaya maaragtay inay usoo adeegayeen horta ama xoog sheegayeen ay kiida way tahay ya ninkeeda wada dadaalka od garanaysa soo maha dee markii ugu horeysay ka sheekeeyeynay ahay 20 sano ay kusoo wareegtay yacnii maalinta markuu ka sheekeeyeynayay dibigiisu si kalo noqday wuxuu ku noqday 20 sano ka hor siduu ahaa isagoo imika xaas iyo caruur u iloobay baa runti marka nabadad badan oo bogsoon baa iga soo baxay inay bulshadeedu leeyihiin oo u baahan yihiin inay ka sheekeeyaan oo ka hadlaan oo keliya ku bogsanayaan taasa waxyaalaii la yaaba badnaa kamid ahayd horta ardaydii hore jooga weyaa su-aasheedii su-aal aada muhiim bay kuntii ahay oo tan dambe lafteedu la xiriirha aad baan u salaamaya waa inay mahadsan tahay kolay dee macalin baan arday badan baa halkan fadhida anigu waanigi dhallinyarada waanigi lahaa barnaamijku laakiin weli waa laleekahay oo kama sii weyn waxa weeyaan raggu inta badan ay tihi ragga ma in lagu adadkay haddii naxariis badan loo muujiyo waxaa laga yaabaa inay tacaddi badan iyagu muujiyaan marka laga akhristo qisadii heesa ragga soomaalidu inta badan waxay isu yaqaanaa duruufaha jacaylka ama barbaarinteeda ay ka mid tahay in iyagu inta badan ay yihiin kuwa bandhigta haddii loo soo bandhigo inagoo inkastoo bini-aadamku yihiin sidii maaragtay marka wax loo sheegto ay qays keliyaan
هذا واحد يا بعير إن أنا عرض الساعة إن طبعا الله ما حريشته يبلغت الطريق هي لك وعدي إذا تهلوا وقرابوا وشعرها إنه والله حكاك حاجة كلك على الصالة وأنا أعرفها لكن حويا سنة شيء لو أحد قال إنه كان ده إكراه إن أنا فت الله يا بنا هقول لك الله حريشته ولي ما يبقى عاد ولا حريشته يا فت لفت القوة على إنه الله كيير حريص الله صلى الله عليه وسلم حريص الله تبع الله سؤالي إنتي من لسان كعيان إنتي هتي هسه بس اليوسي وأنت رين واحد سطعي مو تسيء دوي سما كران كرا لكن لا أنت هتي بس ترنس ترنس مكسرون ترى ما يشيع هل ثلاثي عقولي ثلاث وثلاث آت يا الأمهية وحكروا ما نقول لها هو كروعي عقولي حال متصرية قل كنت قلت هاي سيشايل صلوة تصح سوي يوسو تصيح صلوة وحي سميسي إلا ما عرفت يكون تصيح صلوة وحي سميسي هل ويك وضبا قول بكا هل ويجب تسبيح سيس لك؟ شن تصلاب الله يتكريس؟ شن مركي هل ويجب دي أي تسبيح سيس؟ أي شن تصلاب الله يتكريس؟ ما لول بكون يوحي كم بضل وتسبيح عدنس بالرح بالوقت حيث مركع سباحي أول ويالاتي إنه قبصان كتشف ويكي ديونا مركع سوغيان كنت بضل وكبنها والله علم نفسك وصلت تقصوني في الروش مركع سقف نورشيسا ترين هاي استشوى دوني السوغان قاعد بالطب أمين الدوي سوك ولا مدارين دوي كاستو أمر مع الهيال صدوك سلي دوي مركي دوي ويليه لحد دوي ست تسبيح لها ربي مركا كتسبيح هو أبوه ويلهين لو شاقين فصولكم على صلاة وصلاة بغتسيف رأي إن أيهين قروب تقوح حسيشو إن شاء الله ما هزنتي إنت فرشي دوي موقع حياة مركا قرقان مغيه أعد قفي سويان إن أنت السجن أنت بس أتركه يعني لكن ما كانت كل شيء زي على مدى إلهي وجدتهم تدبع واحد دريب السائن ككله إلهي مركا وطلق أبونا سنة حق إلهي وجدت مركز مركز وهكا سدح سؤال الله إيا لا أنت نعم برامج صحيحين سدح السؤال الله أنظر على الرياء أنت يا الله وذو وكتشوابية تكون بحيحين شكر فريد دين سؤال أهل يا دوقي مبارن ولا الكيل ويدي شكل فنان ده محاي وهذا معامل يقول كورع صديقة وهذا المرجع أو كرسا يا إن المرض كل سنة هي هي حياه ده مرك هذا خير سؤال سيك رونا يسرع هل تبشوك سكتي كده يا هل تبقى تكلين ده يو سنتين سكريو كشيء يا أسيك رونا حياه وهذا معامل كنتي مبدي شو أقول أنا بس أنا سلعي أنت عارف ترى ده فكر كي كان كشو أبي وحوي يعني وقت كورونا ذي وين بدنا تحي صوروا يبدين لكن فكر كي يعني وحيلات تحي هب كان فرشح كان نوع عنا أيه لو رصد وقت كورونا وح كاستقوا إنه رصدنا وتبوا بعدي هاي وقتي وسكود مكان صار وكوينا ذا كوينا ذا وسكود بدلوا وطلعت فجروا وح عادي وعامنا لو تكرري marka waxa weyn waxa tusaalahaan waxa uu soo qaadataa warbaahinta casriga warbaahin hore ee lahayn jiray jirtay oo gabay ahayd gabayga la soo gudbin jiray dadweynka dhacay cid la dilay caafimaad iyo cudur wixii soo kordhay faraska qaadi jiray ninka saaran saas gabayga lagu wareejiyay warbaahintii taas ay ilaacada soo kordhay radio la yiraahdo kuwaas ay ku xigeen shaashada ay soo gaadhay marka kaliya waxayna soo galay wax la yiraahdo baraha bulshada qof lagu wariyo noqday سمع بيش بفرن الساعة واحد دلتات كخور الساعة انت صليك بالهل الساعة وريا القرى برسنين سمع وقتين سودي يبدل لما صالحا وانا تشين ايو الهي حيقوا الصورة ان عدكو بقى بحكر الدلتوا يا مركا واحكا ستوي لقرر صفرتو لنبع لقا وضا قلا كو اوهر ريا قلا هكي مران بانا لوضا ها كو يوهر ريا بقى تقريبا واحكا شيكي نيني ناك دلنقف كوحي مولي
وحي أهدي سيد وحاجي لو أقبله وين أقدر أقول وحي يقلك الشيء كسر عدة أوه في السنة مش هجش هبك أيوم سود تبي سو أيوم بدك كلام كده يعني تبغون صباح الساعة سنة مركا حرتشين عين تبغون الصباح حان وهكذا تلا سد الصحافة دول ما أنتوا حلوين بدل سياسة دول ما أنتوا حلوين بدل أيوم بلا ما تحيت منا واحد سيد عن تلا قال له واحد مدين كل ربع ضاع ذنب تدخلنا من كاسون ما ضاع عام لكن حلو بعدين خطف كيس وكبيرة وإذا هذا حاجة المرايا تدري ولا كلي أتوقع يقول ليز هذه كمان لقيت جوسة بين التسيب ديسة ماي أنتي لقيت جوسة فحنا شيء يعني نعم عندنا لقيت جوسة إنت هذا كفر ده فاي هو ما لقيت ده حنوك كبر ليه مشي أو كف كذي أو ما كان مثلا كف لك على حاجة عندك سؤال شو تبغيسين كسيب دي سؤال أنا بروح فلان أو أح حاطط كا برشة ده لقيت يقال كلي يا هو ليس كا هذا جوسة مو بالويني والسؤال هذا هو نفسه. رنتي أنا أقول لي بدنا السويدية. بس أهلنا مركا هولا وضو أتكلم جا وضو. لو سنة السويدية أنا الحين شقدا ديك هو بعد اللي وده قف ولا ببريش من اللي هي هولا كلو ولا. وهولنا عاد كوا ضاي تحي. بس أهلنا رنتي نادوح وتسوتش علام لهيد ناد. عاد قبض. أما سنة تدوه الرياض ولا سميسا. لكن وهم يقدر يقول فيها. أبي محمد مشري لقى هلا دش عنك يسون بيدك وتحس يعني هو قيل ده لكن برأيي شيء بدل ما كهذا الله عارف ما تك سياسة دم سوينا كسون وهذا الله ده هب سوتشين لأن وهذا الله عن دليل نحن عارف ما تك وحبرش هذا أحيانا حصل شكوين كي نسبريش كي عمل لابد كده يشتغل مغامرة وحصل هو كهذا الله لكن وأنا بسؤال السويدية شعنا هني نسو حب السعر ده تكلم أيقول كلفتين أن تدخل دبوا ورئيس تدخل أيقول شرع عنك كأو حوليا ورئيسيه هرس سلوبي ورئيسيه هرس لك طالع هين سلوبي فهمت شو حمد الله يبيونين تهاي يمكن فنانين تو كلا ما قولنا لو كلا ما كلا ورئيس سلوبي هرس الحين كقول لي يا تومي لحن كيا عد كيا لو كحكت كي أتعرض ديني سبعة هي سبعة يا فك سؤالي لو سكبي ده منو عن هوس قطر ده لو كلينو قف كان شخصية دي سان لو رئيس سلوبي هي بالواقع ما يا نحن حسيا نحن شعري هاي نحن أنسيا هاي سؤال هذا صدق من تبيه لك مقيه مركا كواصتين أن كسوة العليا وتكلا لين كلام كوارست أي مركا وراهي من لبعض كلو حبي أنت تعك تيلا أيام فرقمني مركا و و و وهؤلاء يتعلوا هاي تهينا قبض مركا دلوا حسين سؤال شيء لين بديسي برد وش علام لها إيه كيسو برعة أي من عصم منه رنتي أستان أبرعكم إذا إني أكبر إذا أنا قحسي ودوني وكوري إنت الله هذا اللي بيك صاحب كيا بكالة بقالة دي قاعدي خلي جاي كاي ربي يأكبر إسا مركا أدا دو ما حصلت هاي سد الكوبن وأنا بدو كوبا كوشي جي ولي بينات تمد وسويا جيتي أو تمد وحنا ما هاد مقيا وتل كيش أبرعه ومن بيك سوت قريت إلهي كسوق إسا ومداش اللي نسي وحنا أدي هذا مو هاد مقيا بدي أله أبرعه ولكن أحمد الصومالي إيو بهذا فيوتشر برادرز أو قيمة برادرش بخصوص ساكا إن بدون بريشة كسنة لكن أختي بقول دي أو أكو فرسنة وأنا نديم هاي كلية لك صغير بشيء هذه هي الضربة اللي إن شاء الله والسلام عليكم